یار وے او نویں لڳدے بڑے نی۔ یار، ہر چیز دی موسم ہے تے رن دی موسم کائنی۔ اوئے ہوئے ہوئے، اڄ کوئی گاہک پھسیا، سپرے مُل دی نہیں لبھی۔ یار وے او نویں لڳدے بڑے نی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ادھا کیا حال ہے؟ ٹھیک۔ ارے، کیویں ازل چاتی ودی ہے سئیں؟ بس میں ٻیٹھا ہاں یار، سپرے کیویں کریندے ودے؟ کیا؟ سپرے۔ پیسے نال۔ کریندے تاں پیسے نال، میرا مطلب ہے کیا ٹینکی دے گھندے ودے؟ ٹینکی دے کیا گھندے ودے ہیں؟ ہاں۔ ٹینکی دے سئیں پچھلے سال دا ہن 55 روپے۔ ات واری گھیو پُڄ ڳئے 300 تے۔ اچھا۔ چینی 120 تے پُڄ ڳئی ہے۔ تے ٻیا دی سرف جیڑھی 10 روپے والی پُڑی 20 تے ڳئی کھڑی ہے۔ اچھا۔ ات واری گھنسوں 65 روپے۔ 35 روپے دا پچھلے سال آندا۔ دماغ خراب ہے۔ ہݨ ݙس جے جے ݙس۔ او بھائی، 65 روپے نال کرواوݨی ہے تے میں کرویسیں توں کیڑھے ٹائم؟ نہیں، میں کرواوݨا ہے۔ ہیں؟ میں کرواوݨا ہے ݙولے دے سر۔ نہ، نہ، او شام کوں کرویسیں، سویرے سویرے کرویسیں۔ او ݙس مار، میرا ٹائم نہ ضائع کر، گرمی بلائیں، کئی بلا دا مارو آ ڳئی۔ کرواوݨے یار۔ کدو دے نہ سالے، منٹ مار، کیا کہنے ݙس؟ فجر کرواوݨے۔ ہل تیکوں کہندا تے ٻیٹھا 65 روپیہ ٹینکی تے۔ 65 نہیں۔ ہاں۔ 35۔ 35 روپے؟ ہاں۔ منہ دھوتا وی سویرے؟ دھو تے آیا۔ دھو تے آیا تے دھوویں تے ولی میں نہ آویں میرے کول۔ توں وی آہدا میں ہک دفعہ چل اٹھ، اٹھ بھائی، اٹھ، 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 اٹھ۔ ڳالھ تاں سُݨ۔ ڳالھ نہیں کرݨ والی ڳالھ کر۔ پروں ونڄ۔